فتعالى الله الملك الحق، ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه، وقل رب زدني علما۔ نی بلند انت اللہ راستیں بادشاہ، و اشتاپ مکن پہ قرآن زیرگا پیش چہ اشیا کہ پورہ کنگ ببیت تئی نیمگا آئی ایرآیگ، و بگوش کہ اے پرورتگار گیش بکن منی علم و زانتا۔ وہدے کہ جبریل علیہ السلام محمد صلی اللہ علیہ وسلم سرا قرآن وحی آورت، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم زیت زیتا گوں جبریلا وانان کت تاکہ ہچ پشت مکپی۔ گڑا اللہ پاک ء چہ اشیا منع کت کہ تو آئیا خوب شر گوش بدار و اشتاپ مکن۔ آئیا یاد کنائینگ و تئی دلا نندارینگ منی کاریں، ہنچو کہ سورۃ القیامہ آیت 15 تا 19 تہا بیان انت۔ حدیث تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹت کہ اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما، الحمد لله على كل حال۔ بزاں اے اللہ منا فائدہ بدے پہ ہما علما کہ تو منا داتگ و منا زانت بدے ہما چیزانی کہ منا فائدہ دیاں، تو منی علما گیش بکن۔ و کلیں توصیف ماں ہر حالا پہ اللہ پاک آینت۔ ابن ماجہ، باب الانتفاع بالعلم والعمل، المقدمہ۔